नारे तकबीर नाराय रिसालत नाराय हैदरी सलावत पढ़ो सलावत। इजाजत है मनोज कृष्ण الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين بلند صلاة جشن منائنی شام انہیں حق آنے استقبال کی اگر اجازت ہوئے تا دس رہیے کڑے ویلے لفظ آکھے گئے جڑے ویلے شام دے کمینے حاکم میرے رت رنگڑ لے آقا نو آکھے سجاد توڑیاں قید رہا ہے لفظ آکھے رکھلا قید رہا ہے وطن تے ولونو آئے لفظ جڑا میں آکھے آکھے ایک کمی نہ دین نالے میں نو بابے دا خون معاف کر بسم اللہ اے لفظ سنے رت ود پئیے اس کمینے نو مخاطب کر کے ہی ہو گجا دے نمبوں جشن منائنی بہن جشن منائنی شام دیت کیویں میڈا اکبر قتل کرا کے رات رو کیا دیں میڈی بیوا بھین دادا جو لٹا رہے سہرا وچ پال ڈرا کے شبیر دا پرسا زینب کون دتے وچ دربا ایک لفظ تھا ہوڑا کھنا تھا خیال میرے پاس ہو گیا ایک کمینہ دے سجا تو پہلا کہہ دیئے جہ رہائی سنیے تے رت زیادہ وہ کہہ دیتا خوش ہوں دے
داسنا رت زیادہ کیوں رن رہے ہیں؟ میرے آقا اس کمینے نو مخاطب کر کے آدھے نہیں رت رک دی میڈیاں اکھیاں دی میڈا کی تئی چمن تب آئے فرمائیں دن روندا اس واسطے آنکھ کے ہاتھی پوندا میری بھین دے جیندیا میری کردوں کرے جیڑی بھین فرمائیں دن جیڑی پوچھ دی مر گئی زندان دے کدا ویسے وطن بے شک تھکے بیٹھے ہو مگر میں چاہنا ہے تھا ہی بلند مکان دے لیے دے علی دی دھیرا دی ہو ایک لفظ ہو رکھا جا میرے آقا ہے زندان دے وچ آ کیا دل پھپی اما کمینہ حاکم آتا ہے تو ہڈیاں قیدا رہا ہے وطن تے وال ونجو نالے میں نو آکیا سبابے دا خون ماؤ کر یہ لفظ سنے علی دیتی تڑپ کے اٹھی ہے خاک تو آج یہ سجاد لگا ونج دربار اس کمینے نو میرا ونج کے پیغام دے پھپی اما آنکھاں کیا بی بی آدھی ایک کمینے نو آ میری پھپی بیا دیے او اے فدا کو نہیں جیڑا پاچوے سی بسم اللہ بسم اللہ انہیں حق آدھنے کی سمجھ پاڑ دے بی بی آدھیے اے فدا کو نہیں جیڑا پاچوے سی او میٹے ویر غریب دا خون جہنی خاطر رولیاں بازا رویچ میڈا تھی گیا ختم بی بی آدھی سجاد تیڑی کانڈتے زربا میں گڑیاں مالک کائنا بانیان مجلس کی اس صفحے اگرا اپنی بارگاہ چ منظور مالک بانیان دے بخت رزق چ اضافہ فرما دے مالک کائنات تمام عزاداراں دے حاضر فرما جڑے بیمار ہیں صدقہ بیمار کربلا دا خصوصاً ایک بچہ بیمار ہے مالک کائنات تمام عزاداراں ماتمیاں نو شفا کاملہ وا دے رکھی صاف کر کے صلوات پڑھو سبحان اللہ بلند آواز نال صلوات پڑھو روبائی پیش کرنا چاہنا شان علی جی اور بہت سمجھدار مجمع پہلے لفظ تے پوری توجہ چاہنا وجہ تعظیم حرم ہے کہ ولی یاد آئے بسم اللہ تھوڑا جہا مزاج نور لیسو اس مالک کی کائنات نے کوئی چیز بغیر مقصد دے پیدا ہی نہیں کی تھی ایک چیمٹی نو پیدا کی تھا سو بھی مقصد دیتا ہے انہیں ہے نا لکھا حاجی لکھا روپیہ خرچ کر کے ہر سال جو حج تے بہندے نو بے مقصد نے اس کا بہت بڑا مقصد ہے وہ مقصد میں جناب نو روبائی سنویندہ پہ آن وجہ تعظیم حرم ہے کہ ولی یاد آئے حج کا مقصد ہے کہ حاجی کو جلی یاد آئے جنہوں نے بلند کرنا ہے حج کا مقصد ہے کہ حاجی کو جلی یاد آئے خود فرمائے دے میں نے دیوار میں رکھی ہے نشانی تاکہ میرے گھر میں میرے بندوں کو علی یاد آئے ہمیشہ آباد ہو ہمیشہ وسط لو ایک روائی سے موجود تو ہور سنانا چاہیے اس کے بعد قصیدہ اگر ذہن نو بلند کرنا ہے کوئی کہیں بھی علی کو پکار سکتا ہے بسم اللہ پابندی کوئی نہیں کوئی کہیں بھی علی کو پکار سکتا ہے وجہ علی سبھی کا مقدر سنوار سکتا ہے بسم اللہ تو سمجھتے رہو کوئی کہیں بھی علی کو
پکار سکتا ہے، علی سبھی کا مقدر سنوار سکتا ہے، کرم علی کا ہے۔ اترا وہ جوف کعبہ میں، علی تو گھر میں بھی کعبہ اتار سکتا ہے۔ انشاءاللہ صلوات پڑھو میں جناب القصیدہ سنا۔ جتنا مجمع ہے اتنی صلوات کی آواز نہیں۔ میری ساری مجلس ایک پاس ہے، ایک قصیدے دا پہلا فقرہ ایک پاس ہے، ممبر تے کھلو کے اعلان کر کے پیادہ نہ مخلوق کا دے نو سجدے ولادت آمد لفظ کوئی نہ جڑے ویلے موجود ہیں۔ آئے سنو آکڑے پوندے سانی شیر سوامنا چاہنا اپنی ساکری تناز نہیں کیوں جو اے جھکن دی جار، مگر اس ذکر دی طاقت تناز ذکر جتنی طاقت پورے مجمع چوں ایک بندہ اے سانی شیر سن کے پچا ونجے چپ کر ونجے میں توڑا کہ اس کا سلام کرے سا، مگر شرط ولائے علی رکھ دو۔ گل میری ولا لیا نال ایک پاس ویک کے سانی شیر سننا ہے نہ مخلوق کا ہاتھ بلند کر
ਹਮੇਸ਼ਾ ਆਬਾਦ ਰਹੋ। ਕਾਇਨਾਤ ਦੀ ਕੀਮਤ ਹੈ ਸ਼ੇਰ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਬੜੀ ਬਹਿਸ ਹੁੰਦੀ ਹੈ ਨਬੀ ਅਫਜ਼ਲ ਜਾਂ ਇਮਾਮ ਅਫਜ਼ਲ। ਮੈਂ ਇਸ ਬਹਿਸ ਚ ਨਹੀਂ ਪਾਉਣਾ, ਮੈਂ ਸ਼ੇਰ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਇਤਨਾ ਦੱਸਣਾ ਉਸ ਮਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਨੇ ਨਬੀ ਵੀ ਇੱਕੋ ਜਿਹਾ ਨਹੀਂ ਬਣਾਇਆ। ਕੋਈ ਸ਼ਹਿਰ ਦਾ ਨਬੀ, ਕੋਈ ਇਲਾਕੇ ਦਾ ਨਬੀ, ਕੋਈ ਨਬੀਆਂ ਦਾ ਨਬੀ, ਕੋਈ ਕਾਇਨਾਤ ਦਾ ਨਬੀ। ਹੁਣ ਲਫ਼ਜ਼ ਮੈਂ ਆਖਣ ਤੇ ਇਨਸਾਫ਼ ਤੁਸਾਂ ਕਰਨਾ, ਮੇਰੇ ਪਾਸ ਵੇਖ ਕੇ ਸ਼ੇਰ ਸੁਣਨਾ ਹੈ। ਜਿੱਥਾਂ ਆਉਣਾ ਹੈ ਪੂਰੀ ਤਵਜੋ, ਜਿੱਥਾਂ ਆਉਣਾ ਜ਼ਿਆਦਾ ਕੀਮਤੀ ਸ਼ੇਰ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਮਗਰ ਜ਼ਿਹਨ ਬੁਲੰਦ ਕਰਨੇ ਨੇ। ਕਿਹੜੇ ਮੌਜੂ ਤੇ ਸ਼ੇਰ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ? ਹਜੇ ਬੈਤੁੱਲਾ ਬਹੁਤ ਬੜੀ ਇਬਾਦਤ ਹੈ ਨਾ, ਬਹੁਤ ਬੜੀ ਸਾਦਤ ਹੈ ਸਾਡੀ ਵਾਸਤੇ। ਇਬਾਦਤ ਵੀ ਹੈ, ਸਾਦਤ ਵੀ ਹੈ, ਮਗਰ ਸੋਚੋ ਤਾਂ ਸਹੀ, ਕਾਬੇ ਵਾਸਤੇ ਸਾਦਤ ਕਿਆ ਹੈ? ਸੋਚਣਾ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ। ਲਫ਼ਜ਼ ਮੈਂ ਤਾਂ ਇਨਸਾਫ਼ ਤੋਂ ਕਰ, ਤੈਨੂੰ ਨਾਜ ਹੋ ਹਜੀ ਆਪਣੇ ਹਜੇ ਦਾ ਬੈਤੁੱਲਾ ਮੰਨੇ ਨਾ ਬਿਨ ਤੇ ਅਸਾ ਤੇ ਕਿਵੇਂ ਮਗਰੋਂ ਨਹੀਂ ਉਹ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ? ਤੈਨੂੰ ਨਾਜ ਹੁਕਮ ਹਨ ਬਹੁਤ ਸਾਰੇ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਨਾ ਜਿਹੜੇ ਮੈਂ ਪੂਰੇ ਕਰ ਸਕਦਾ। ਇੱਕ ਹੁਕਮ ਦੀ ਤਾਬੇ ਦੇ ਮੈਂ ਕਸੀਦਾ ਦਾ ਨਾਮ ਨੂੰ ਸੁਣਨ ਲੱਗ ਪਾਉਂ। ਅਸ਼ਰ ਕੋ ਖੁਦਾ ਸ਼ੇਰ ਵਾਸਤੇ ਹੁਕਮ ਹੁੰਦਾ ਇਸ ਕਸੀਦੇ ਦਾ, ਉਹ ਸ਼ੇਰ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹਣਾ ਔਰ ਰਿਆਇਤ ਨਹੀਂ ਮੰਗਦਾ। ਅਗਰ ਇਨਸਾਫ਼ ਆ ਕੇ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨ ਵਾਸਤੇ ਵਿੱਚ ਕੰਜੂਸੀ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਕਿਉਂ ਅਸਾਂ ਕੰਜੂਸਾਂ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਨਾ। ਹਾਲਾਤ ਜ਼ਮਾਨਾ ਸਾਹਮਣੇ ਰੱਖੋ, ਮੈਂ ਜਨਾਬ ਨੂੰ ਕਾਇਨਾਤ ਦੀ ਕੀਮਤ ਦਾ ਸ਼ੇਰ ਸੁਣਾਉਣਾ।
ہمیشہ آباد رہو. خدا کی نوکری اتنی کافی. دل پیاد ہے میں تھانو مکان دینا اور رل کے علی دیا دیاں مکان دینا. لفظ بڑا اوکھا ہے جڑا ذہن چاہے کھڑا جڑا جناب سنانا چاہتا. اگر پہلے لفظ تے پوری دیر چکی تھی ہو سکتا ہے شام دی تھکی ہوئی سین بہت ساری منظوری دے چکی. منظوری اسے سین دے گئی. میرا کام میں پلنا میں لفظ آدھا پیا مگر پہلے لفظ تے دید کرے جڑا میں شروع دے کرے گا. او تصویر محمد لکی ضرب شدید و نفیس جگر کے رات چشمہ بڑھ کے اوہی تم آیا تو بردی وین کی تو کیوں سغرا وطانت رہ بھئی اوہ کی تا موت نے حملہ بسم اللہ انہیں حق آج میں استقبال کی کر اے اس ویلے دا لفظ آکے جڑ ویلے اکبر آکے بابا میں لہ گیا. بسم اللہ میرے آقا ٹر پے مگر اس منبر دی قسم جا گیا نا سدھے ہو کے نہیں ٹر. کونیاں دے بھار ٹردے آندے اگو جیڑا شامی مل گئے اسے تو پوچھتے نے کہیں ڈٹھا ہوئے میں دے اکبر کو مسجد اقصا تو لانا اوہ انہاں لہنا جویں امت لہایا معراج تو واپس آتا. جی بسم اللہ میں لفظ پڑھا میری نوکری جو ہی ہے میں اس جوان دی شہادت شروع کی تھی جس دے تے پوری اہل بیت دید آواز کھول رکھ بابا اس کا مگر شہادت پڑھ سا پہلے دسنا چانا اکبر ہے کون اکبر دی حیثیت کیا ہے کوئی سید بول کے دسے اجازت پڑھا. میں امتیاں دسو اجازت ہے بات ناراض نہیں ہونا منبر تے کھلو کے پیانا اے سانگ اکبر نو نہیں لگی میرے تے سوال کرو ان کیوں آکھے اس واسطے پیادا لگی سانگ زینب دے قسمت وچ وہ جگ تو جھکی کمر صبر دے خالد دی جنی خاک تے زہرا سارے. بسم اللہ بسم اللہ ہن طبیعت ملا ہے کونیاں دے باہر ٹر کے اکبر کول پہنچ گئے کول پہنچ کے فرمائے اکبر بابے دا سلام. اکبر دا کیڑا حال ہے ایک ہاتھ جگر تے ایک متھے تے. اکبر آلے بابا پتر دا بھی سلام میرے آقا فرمائے اگے میرا سلام کریں دونے ہاتھ متھے تے رکھ دے آج ایک اکبر آلے بابا میرے سینے چنیزے دا پھل. بسم اللہ میرے آقا فرمائیں جی سالم نیزہ مارے اس کٹیا نہیں. اکبر آتا ہے نا بابا جڑے میں زمین تے ہیں اس کمینے تڑ دے کہ میرے سینے چھ نیزہ بھنڈا
ਤੂੰ ਇਹ ਕਮੀ ਨੇ ਆਖਿਆ ਸੁਣਨਾ ਬਾਲ ਉਹ ਭੰਨਣ ਵਾਲਾ ਕਮੀ ਨਾ ਤਾਂ ਹੁਸੈਨ ਸਾਬਿਰ ਸੁਣੀ ਦੋ ਜਵਾਨ ਦੇ ਸੀਨੇ ਚੋਂ ਨੇਜ਼ਾ ਕੱਢੇ ਮਨੇ ਸਾ ਸਬਰ ਦਾ ਨਾ ਹੈ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਅੱਖੀ ਸਾਹ ਕੀਤੀ ਆਸਤੀਨ ਉਲਟੀਏ ਫਰਮਾਉਂਦੇ ਲੋਕ ਮੇਰਾ ਸਬਰ ਦੇ ਦਿਲ ਤੂੰ ਕਿਆ ਕਰੇ ਸੇ ਅਕਬਰ ਦੇ ਮੈਂ ਵੀ ਤੈ ਹੁਸੈਨ ਦਾ ਪੁੱਤਰਾ ਆ ਜਿਵੇਂ ਮਰਜ਼ੀ ਹੋ ਆ ਲੰਗਾ ਕਿਬਲਾ ਮੇਰੇ ਆਕਾ ਇਹ ਬੈਠੇ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ੀ ਤਸ਼ਹੁਦ ਤੇ ਬਾਂਧੇ ਅਕਬਰ ਦਾ ਸਰ ਚਾ ਕੇ ਖੱਬੇ ਜ਼ਾਨੂ ਤੇ ਰੱਖੇ ਸੱਜੇ ਜ਼ਾਨੂ ਦੀ ਅਕਬਰ ਦੀਆਂ ਪਸਲੀਆਂ ਨਾਲ ਟੇਕ ਦਿੱਤੀ ਪਰਚੀ ਚਾ ਹੱਥ ਪਾਏ ਯਾ ਟਿੱਬੇ ਦੇ ਉੱਤੇ ਨਬੀਆਂ ਦੀ ਸਫ ਲਾਉਂਦੀ ਹੁਣ ਤਿਆਰੀ ਕਰਨਾ ਮੁਕਾਣ ਦੀ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਪਰਚੀ ਹਲਾਈ ਹੈ ਜ਼ਮੀਨ ਹੱਲੀ ਹੈ ਕਰਬਲਾ ਦੀ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਲਿਖਿਆ ਅਕਬਰ ਦੀਆਂ ਅੱਖੀਂ ਬੰਦ ਹੋ ਗਈਆਂ ਸਾਰੇ ਆਏ ਖਲੋਤੇ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਜੋ ਸਾਰੇ ਆ ਗਏ ਹੁਣ ਜਿਵੇਂ ਮਰਜ਼ੀ ਆਵੀ ਮੇਦਾ ਕਾਟ ਇਹਨਾਂ ਨਬੀਆਂ ਨੂੰ ਦੱਸ ਕਿਉਂ ਜ਼ੈਨਬ ਦਾ ਪਲਿਆ ਕਿਹੜਾ ਸਾ ਦੂਸਰੀ ਵਾਰੀ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਨੇੜੇ ਚ ਹੱਥ ਪਾਇਆ ਯਾ ਅਕਬਰ ਦਾ ਹੱਥ ਬਾਬੇ ਦੇ ਹੱਥ ਆਏ ਹੌਲੀ ਹੌਲੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਬਾਬਾ ਨੇਜ਼ਾ ਬਾਦ ਚ ਕੱਢੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਪਹਿਲੇ ਮੈਨੂੰ ਦੱਸ ਮੇਰੇ ਕੋਲ ਪਹੁੰਚਿਆ ਕਿਵੇਂ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਤੂੰ ਸੁਣ ਸਕਸੇ ਅਕਬਰ ਦੇ ਤੈ ਸਾਬਿਰ ਦਾ ਪੁੱਤਰਾ ਜ਼ਰੂਰ ਸੁਣਾ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਜੇ ਸੁਣਦਾ ਹੈ ਤਾਂ ਬਹੁ ਔਖਾ ਕੋਲ ਚੜੇ ਵਿੱਚ ਕਰ ਬਲ ਬਲ ਮੈਂ ਉਮਤੀਆਂ ਵੀ ਨਹੀਂ ਦੱਸ ਸਕਦਾ ਕਿਸੇ ਸਹੀਆ ਤੋਂ ਪੁੱਛਿਆ ਹੈ ਛੜਾ ਨੇਜ਼ਾ ਬਾਹਰ ਆਇਆ ਹੈ ਜਾਂ ਕੁਛ ਹੋਰ ਮੈਂ ਤਾਂ ਇਹੋ ਕੋਈ ਦੱਸ ਦੇਣਾ ਨੇਜ਼ਾ ਕੱਢ ਕੇ ਅਕਬਰ ਨੂੰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸਮਾਏ ਨੇਜ਼ਾ ਬੁਲੰਦ ਕੀਤਾ ਕਿਉਂ ਜੋ ਸ਼ਾਮੀ ਆਖਿਆ ਆਸਾ ਸਬਰ ਜਿਸ ਡਿੱਠਾ ਉਸੇ ਆਖਿਆ ਵਾਹ ਹੁਸੈਨ ਬਿਸਮਿਲਲਾ ਸ਼ਾਮੀਆਂ ਨੂੰ ਵਿਖਾ ਕੇ ਇਹੋ ਨੇਜ਼ਾ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਨਜਫ ਦੇ ਪਾਸੇ ਕੀਤਾ ਸੱਦ ਮਾਰ ਕੇ ਦੇ ਬਾਬਾ ਅਲੀ ਖੈਬਰ ਦਾ ਦਾਰੂ ਖਾਣਾ ਸੌਖਾ ਹੈ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਦੇ ਸੀਨੇ ਚੋਂ ਨੇਜ਼ਾ ਕੱਢਣਾ ਔਖਾ ਯਾ ਟਿੱਬੇ ਨਾਲ ਕੋ ਕਾਇ ਨਬੀਆਂ ਤੋਂ ਮੰਜ਼ਰ ਬਤਾਓ ਛੋੜ ਬਸ ਕਿ ਭਲਾ ਨੇਜ਼ਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੁੱਟੇ ਅਕਬਰ ਨੂੰ ਜਾ ਕੇ ਖਿਆਮ ਦੇ ਕਰੀਬ ਮੌਤ ਦੀ ਜ਼ਰਦੀ ਰਿਠੇ ਅਕਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਚਾਦਰ ਨਾਲ ਸਦ ਮਾਰ ਕੇ ਆਜਣਾ ਆਓ ਬੀਬੀਆਂ ਮੇਰਾ ਅਕਬਰ ਤੂੰ ਰੋਂਦੇ ਕੁੜੀਆਂ ਪਹਾੜੇ ਨਬੂਆ ਦੀਆਂ ਤੜਪ ਕੇ ਆਈਆਂ ਮਗਰ ਇਸ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਪਿਆ ਕੇ ਆਣਾ ਸਾਰੀਆਂ ਬੀਬੀਆਂ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਧੀ ਮਾਸੂਮਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਜੋ ਅਕਬਰ ਨੂੰ ਗੱਲ ਨਾ ਲੋ ਮਗਰ ਵੇਖੇ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਉੱਤੇ ਬਾਬੇ ਦਾ ਹੱਥ ਮਾਸੂਮਾ ਦੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਹੱਥ ਜੁੜ ਗਏ ਮਾਸੂਮਾ ਜਿਹੜੀ ਬਾਬੇ ਨਾਲ ਗੱਲ ਕੀਤੀ ਉਹ ਵੈਣ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹਨਾ ਜਾ ਹੱਥ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਤੋਂ ਤੇਰੀਆਂ ਮਿਲਤਾ ਕਰੇ ਤੇਰੀਆਂ